Indiens. Les Arabes ont mis 10 siècles. Ils ne sont toujours pas tombés amoureux. Non, bien au contraire. Bien au contraire, ce sont les Kabyles qui sont tombés amoureux de l'arabe. Et votre projet de TQ5 est un instrument qu'il ne faut pas trop idéaliser. C'est un instrument comme un livre, comme d'autres instruments, comme le théâtre. C'est un instrument très moderne, qui est universel, mondial, et qui peut toucher la Kabylie culturelle. داشي مو نقار لا كابيلي كولتوريل اتيلي بدا قبايلي كتيارت تهدرس قبايليت داخل البخام السلمى ضميك يليك قبايليت السوايط قبايليت تلوسوس قبايليت وتنحشم راس قبايليتك اقليكي دون كابيلي اقليك تلمس نفقايت تمسلايا داخل البخاميك استعرفت وتلدي دار الراديو قبايليت تنحشم راه تهدر ضميك قبايليت تشجعت المدرسة القرآنية باش يحفظ تعرف بلوس القرآن. Tu n'es pas en Kabylie. Je regrette. Donc l'avantage d'une télévision qui est Q5, vous avez dit les 5 continents, donc vous allez toucher اسمسيم اكويث القبايل قمضات اندلان دمايله وقبايليه يتسمن في قبايليت تزمرض أد نجعض أد سمنتيض أد سكوطفض ثقبايلتني قلان داخليس هاث أد ياكويا أتيمو ديميس دواكي يعني أكون نسلم راه مليح تجميل تنقران في خدمة كي خدمك أدر نغيونو مسلاي ولا ما يعني بالك تاخذ يصلح على أقلي ذاكي ما تحواج ميسي ولا